آی، رقیه‌نین خواهیشینه، بو گونلری او یارالی باشی گلدیلر ویرانه‌یه. دئدی خرابه‌یه، او یزیدین قیزی گله گؤردوم. حاللی‌یا، حاللی، سن بیر زهرا زنی. خرابه‌یه او یزیدین قیزی گله گؤردون، نه علته منی گیزلتمه‌دین، شان وئردین؟ آی عزیزلیکله قیز بؤیودنلر، نشان وئره‌یدین، اونو بال پر آچاردیم من. خرابه‌دن ده چیخیب چؤللره قاچاردیم من. یا حسین! او شاهزاده‌دیر، معلومدور کمالیندن. باخاندا دقت ائله گؤرسنی جمالیندن. سولان گوله دئمیرم، سولان گوله دئمیرم، بنزه‌ین یوزو واردی. ولی ایکی گؤزل آهو باخیش گؤزو واردی. من آدام دئمه‌دیلر کی، من اؤزوم سئچدیم. دیلیمده اولمادی طاقت، دورانمادیم، کئچدیم. بو فیکیرله یئمه‌رم، آی آمان، آمان. من سحر اونو گؤردوم، آتا، تمام حصه‌می یول خیرداجا قیزا وئریرم. یا حسین! یتیم ایدی دئیه‌سن، ای اله رنگی سولموشودو بهارین ابری کیمین، جامی چشمی دولموشودو. ولی خرابه‌دن بیر زینب آدلی عمه‌سی. ولی خرابه‌ده بیر زینب آدلی عمه‌سی وار. او قیز اورک سؤزونو بیر اونا ائدر اظهار، آتاجان. بو شامی‌نین قیزی، بیر تک قیزی وار ایدی. آتا، آنا چوخ ثروتمند. دئدی: «قیزیم، سن غذا یئ، نییه غذا دستمالا دوشسن؟» دئدی: «یوخ. چون رقیه آجدی، من ده آج یاتاجاغام.» خانیم رقیه ایله دوننلری یولداش اولوبدو کی، بو گونلری گلیر ویرانه‌ی شامه. ولی خرابه‌ده بیر زینب آدلی عمه‌سی وار. او قیز اورک سؤزونو بیر اونا ائدر اظهار. آتاجان، خرابه‌ده گئدرم، اذنین اولسا من قاللام. خرابه‌ده گئدرم، اذنین اولسا من قاللام. طنابینی آچارام، بوینوما اؤزوم ساللام. هه. حاللی، حاللی، سن زهرا. آی سعادته یئترم، عالمه عزیز اولام. اگر قبول ائله‌سه من اونا کنیز اولام. دئسم آتا، سنه ده یوز وئرر غم محنت، کی ائتمیشم او قیزی ایله دونن نه‌لر صحبت. دئیردی: «باخما، منی بو زمانه خوار ائله‌ییر. انیس مونسیمی دائم آه‌وزار ائله‌ییر. آدامسیزام دئمه، بیر مهربان بابام واردی. بؤیوک قبیله‌م، ائلیم، قارداشیم، آتام واردی. در خرابه‌ده ایلشمیشم بو حال ایله. گؤروم هاچان گله‌جک اکبریم جلال ایله. علاوه وار بیر عمیم حسنی عالم‌آرادیر. بابام یانیندا اونون چوخ مقامی والادیر. شرار یاغ ایله بیرده، آی، جهانی یاندیردی. حجاز. دؤنوب، دؤنوب خرابه‌یه بیر گؤزلرین دولاندیردی. آی باجیلارین آناسین بیرجه-بیرجه سان وئردی. دئدی: «بی‌بیمدیر خانیم زینبی نیشان وئردی.» حیوان!